ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي کپرو مان خبر ڏيندا هلون ته کپرو ۾ آبپاشي کاتي پاران حد دخلين خلاف آپريشن مهلت ڏئي بند ٿي ويو آهي S D O Khipro Junaid Ahmed Jokhio crane سان گڏ کپرو واهه موڙ تي حد دخليون هٽائڻ جي لاء پهتو ته بااثر کين پنهنجا اڏا دڪان ڊاهڻ کان روڪيو بعد ۾ ايس ڊي او کپرو آبپاشي جنيد احمد جوکيو ٻن ڏينهن جي مهلت ڏيڻ جي بهاني ڪارروائي بند ڪري واپس هليو ويو آهي. حد دخليون ڪندڙن کي ڏنل مهلت اڄ ختم ٿيڻ باوجود بااثر حد دخليون نه هٽايون جڏهن ته کپرو شهر کي پيئڻ جو پاڻي فراهم ڪندڙ شاهه بخش شاخ تان به اعلان باوجود آبپاشي جي عملي حد دخليون نه هٽايون. ايڪ دن ڪي مهلت the هي سو اگر يي خود هي ڪر ليتي هين تو بهتر هي ڪيونڪه هم اگر ڪرين گي تو ان ڪا نقصان ان ڪي چيزين هين هم چاهتي هين ڪي ڪسي ڪا نقصان نه هو باقي انڪروچ ڪي انڪروچمينٽ ڪي خلاف آپريشن جو هوگا وو سب ڪي خلاف هوگا جو ڀي انڪروچرز هونگي هم ان ڪي. جتني به انڪروچمينٽس هين هٽا دينگي ساري ڪي ساري. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.